السلام علیکم بلوچ راج، ہر کجا ئے وش سلامت بات ئے۔ مرچی ما ادا اتکیں وارڈ نمبر 4 پسنی ریکسر بازار ءَ۔ ادا ما لوگے اتکیں کہ چار برات و یک گوارے انت۔ بیچارگ سکیں نگیگیں زندے گوازینگ ءَ انت۔ اشانی دیما انچیں دانگ در اتکگ کہ اے ہر وقت کچک دینت و سچنت۔ ڈاکٹرانی گوشگ ءِ پدا اے دانگانی علاج بیت، بلے بیچارگاں وتارا چشیں گنجائشے نیست، نئے کہ چشیں ازگاریں سیاد و وارسے است انت کہ اشانی کمکا بکننت۔ و اے دانگ اشانی دیما کہ درکاں، اے پیدائشی دانگاں، یعنی در کسانیا در اتکگ انت و اشانی پتا ہم وفات کتگ۔ مستریں برات ءِ عمر کساس 42 سال بی و ہمے بزاں کہ یعنی کسانی ءَ دانکہ 42 سالیں اشی دیما بیچارہ دانگ در اتکاں، انچو ایندگہ برات گوارانی دیما۔ مرچی کہ ما پسنی ءَ اتکیں، وقتے ما اشانی کرا اتکیں، ما اشانی جاور حال دیت، باور کنت اے سک سک تکانسر انت و نگیگیں زندے گوازینگا انت۔ چونکہ اشاں وتی موبائل نمبر ہم مارا داتا، اے موبائل نمبر اشانی برات رمضان ولد بجار ئیگ انت، 03212392589۔ باور کنے اشاں انچو وس واک نیست کہ پہ وت دارو درمانے گپت بکناں۔ پمیشکا اشاں وتی دست بلوچ راج ءِ پسگانی دیما شہار داتگ انت۔ اگاں شما اشانی بابت ءَ گیشتریں معلومداری لوٹ ئے، گڑا اوست ویلفیئر آرگنائزیشن ءِ داتگیں باسکانی نمبراں نزیکی بکن ایت۔ ماہ رمضان ءَ وتی زکات، پتر، صدقہاں بدیت، دانکہ اوست اے وڑیں بزگ لاچارانی کمکا بکن۔ ہر کجا ئے وش سلامت بات ئے۔ جہد پہ ہر کس، اوست پہ بے وس۔ ہر کس کہ دگہ نیستیں، ما بزگیں مردم ادا کپتگیں، بے روزگاریں، مئے نشانانی چہ کمک بکنیں، بیماری علاج ءَ کمک بکنیں، مدد ٹھیک بکنیں، بزگیں برات بے وس، چار برات، گوہارے۔ کمرہ، کچن انت۔ و اشانی مال مت آرت ہل کنگ و پروشگ بہا کنگ، 50 کلدار، 100 کلدار دارا بہا کنگ و وتی زندگی گزران کنگ۔ و اچھے جاگہ نیست کہ نہ لینی است۔ و ساعت و دمان گوات کشیت و سک کسے شد آرتان و وتی زندگی گوازینت۔ و استان و اپیل انت شما کمک بکنید۔ و ہرچی مئے واس واک ءَ ما ہم کنیں و ہرچ بلوچ راج کہ ایشی گندگا انت، اے واجہانی کمک ءَ بکنیں، دانکہ وتی علاج معالجہ۔